اصغر علی حضرت سے بسم اللہ الرحمن الرحیم. غزل شمع عظمتہ. درد ہمیشی تو درد واراں کوشت، درد ہمیشی کے درد واراں کوشت، مارا گیشی مرا میاراں کوشت. درد ہمیشی کے درد واراں کوشت، مارا گیشی مرا میاراں کوشت. دست سنگیت عشق بے گوائی، دست سنگیت عشق بے گوائی، یک گنو کی پا میں ساراں کوشت، یک گنو کی پا میں ساراں کوشت. براتیت ام دلو تپاکی بس، براتیت ام دلو تپاکی بس، ای گناہ یلی مزاراں کوشت، ای گناہ یلی مزاراں کوشت. بام استار ظاہری دروگت، بام استار ظاہری دروگت، زند آسگواری شب تہاراں کوشت، زند آسگواری شب تہاراں کوشت. ساٹھ تک کنتگاں مزن وادی، ساٹھ تک کنتگاں مزن وادی، پل ناظر کے آ بہاراں کوشت، پل ناظر کے آ بہاراں کوشت. آکے بدوائے تنت پرسی گن، آکے بدوائے تنت پرسی گن، ہم دلی بیرو یارو، ہم دلی بیرو دوست یاراں کوشت. آگے بدوائے تنت پرسی گن، ہم دلے بیلو دوست یاراں کوشت. شار گونگن چا مرگ بیمہ بلے، شار گونگن چا مرگ بیمہ بلے، وط وطا شمی بے تواراں کوشت، وط وطا شمی بے تواراں کوشت. آزگی گپی اگاں سرپد بے، آزگی گپی اگاں سرپد بے، بزدری چوترا ہزاراں کوشت. مارا گیشی مرا میاراں کوشت، درد ہمیشی کے درد واراں کوشت. محنت واراں دیگر کی بکشا شہر رہے بھی نیو شتر کے اندر گیا ہوا. غیرانی درد و رنج و عذابانی غم پرے، غیرانی درد و رنج و عذابانی غم پرے، بیواب چھما دستگیں وابانی غم پرے. رنجان یار زند ہمک واہگے حجل، رنجان یار زند ہمک واہگے حجل، کنتک نرست باتا پلانی غم پرے. رنجان یار زند ہمک واہگے حجل، کنتک نرست باتا گلابانی غم پرے. ملا و حور و گرمان جنت وطی کو تک، ملا و حور و گرمان جنت وطی کو تک، دنیا مفت مارا ثوابانی غم پرے، دنیا مفت مارا ثوابانی غم پرے. بیانت کو تک جہانے واہنگاں جہانے، برہنت کو تک جہانے واہنگاں جہانے، انگت ترارا ملا اجابانی غم پرے، انگت ترارا ملا اجابانی غم پرے. ابتاد پوش الظاہرند بالاد بلوریں، ابتاد پوش الظاہرند بالاد بلوریں، بے پردگی جہانا نقابانی غم پرے. ابتاد پوش الظاہرند بالاد بلوریں، بے پردگی جہانا نقابانی غم پرے.
ماں بے وسیع زندے ملو شزار تاؤ، ماں بے وسیع زندے ملو شزار تاؤ، باور کو تک کے مارا تی دابانی گم پرین، باور کو تک کے مارا تی دابانی گم پرین، مہرانی ساتھ سائگے امید وطیجا، مہرانی ساتھ سائگے امید وطیجا، بے میری زندہ جورے جوابانی گم پرین، بے میری زندہ جورے جوابانی گم پرین، حاضر کتب جہانے دار نوشیاں، حاضر کتب جہانے دار نوشیاں، راجے سرو کا میرو نوابانی گم پرین، گیرانی درد و رنج و عذابانی گم پرین، بیواب چمہ دستگیں وابانی گم پرین۔ ہسٹری میکر بلوچی